دا خودیر دا ناڑا میں خبر دا دا بدنا میں خبر دا چیز پسج دا پروتے زما صحابہ کرام جنگی گی محبوب کریم کو دالا بلچا او جبل پخپل اللہ سکراوات کونانو سردار مبارک لاؤ تڑلا او لاندی لختیو کندک ورکشو کونانو سردار مبارک میں خندق کنائی پودوها رخصار باندیو کی روانی دی پودوها رخصار خولی روانی دی پوالر ظلب باندی گردن پراتا دوالر ظلب مبارک کی غبار مبارک پرا روانی اگر غبار چھ دہلا لار کیوں پورتکی گی دو محبوب پودوها رخصار او پوالر ظلب مبارک پریو دی دکھوڑیڑو سردار مبارک میں لختے کھنائی خندق و مورچ کھنائی یو طرف نواز راگ دکھوڑیڑو سردار مبارک جڑا ترغوگ صحابہ کرام ولی سلگئی وہے ولی جاڑئی ولی خبگان نے یو صحابی راگی یا رسول اللہ مبارک دومر اگے با چگیڑ پور میں کانے تڑ لے نن او مرض دا چل حریم نمی خجور لی دلی دا نمی دو بوز گوٹ کرے دے او نمی روٹے لی دلی دا دمرا اگے محبوبا چی دلو گے نمی غیڑ پورے او بدن پورے کانے تڑ لے دقا وقت صدیق اکبر روان دے شو محبوبا زمان جانتا نظار شاہ صحابہ کرام کانی تڑلے او مام خیٹ پور کانی تڑلے دومرا اگے ماں نہرے ماں سل گئے واما خوبیام دا میدان نظمنا زمان بدن دے قربان شے دلوگے دلاسا خوچ ستا پا دین باندے قربان ستا پا ننگ باندے قربان محبوب کانے میں گیڑے تتڑلے دے کونیرو سردار مبارک میں صحابہ کرام لتسلی ورگئی کتاسو غریبان ہے نظم غریب با کتاسو نہر ہے نظم دسر نہر ہے کپتاسو دوری پرتی دے پمام گردون پراتے دے او کتاسو گیڑے پورے کانے تڑلے نو دا محبوب گیڑے مبارک پورے دو گٹے دو کانی تڑلے محبوب دمر نہرو چکرنانو سردارم پا نہر بان صابر او دا اللہ پا دین باندے قربان صدیق اکبر زمان گہڑے مبارک تکورا جو صدیق اکبر قتل پا مخید اوہ کو باران رات وہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا جارما تا خود اخپل گیڑی غم کھاؤ دخپل نہر خبگان نکھاؤ نظمہ گیڑی تدیو قتل وے محبوب گیڑا مبارک دم لا سر یو زیدہ مونگ یو یو کانی تڑل دے خطا دا نہر ندو کانی تڑل دے محبوب دے وجن جارما کونانو سردار ورطو فرمیل تو رواخلا غش واخلا نیز واخلا اغدی دا کافرانو اسن رو رسیدل دا ترش رنگیدہ ابو سفیان مشر دے دخپل جہاد اعلان کئی او من بدا اللہ دا جہاد اعلان کھو یرزنہ نمرازی کونانو سردار مبارک پا دن قربانی پیش گئی چار چاپیرن پا دن باندے حملی دی سمال جد کافرو ڈالر آغلا کھوڑانو سردارو فرمائل زنانا دی پیو کلا کے بنشی اسند کافر ظالمان راش ناری نران نوزی دا طول زنانا بے پیو زی مقابلو کے او دا جہد میدان بو گٹی یو طرف دا امیر حمزہ خور دا وے دا طول زنانو امیر و سردار بزے محبوب جنڈ مال لاس کے راکا بی بی صفیہ وی ضرور ناموس بگٹما دا حضرت حمزہ ناموس بگٹم او دا وقت میں دا کونانو سردار مبارک لاس کے متورا دا
یارا کافران پینزل لسرزیں چار چاپیر پا مدینہ منورہ حملہ کئی کوڑانو سردار مبارک باندے حملی دے دا کوڑانو سردار پا مدینہ منورہ پا کور مبارک حملہ دا دقا وقیو یہودی راگے اووائی ابو سفیان اجازہ راکا ما دا کوڑانو دا سردار زنانا پا قلعہ کے بن گولی دے زبا پا دے زنانا باندے حملہ کما اگا یہودی جسم اللہ دی بی بی صفیہ گوری لخت ور سردا چوکا ور سردا اگے التپے دا تنور کارو کو او اگے چوکا باندے دہلا دا دن کار کئی اگے یہودی جسم مال روڑے کندہ کے پریوک دا امیر حمزہ خور دا زبیر مور دا او دا رسول مقبول ترور دا سمالی چھ دا یہودی را گزار شو کندہ کے دے پہ برن گزار کا او چگے کچھ یا رسول اللہ ستاد دین دشمن میں زانتا گیر کرا دائے اگا یہودی کندک مردار کا او پا منڈ کوڑانو سردار لرالا چہ دا یہود سردار میں مڑکا او دا یہود ایجن میں گویا کہ مردار کا پندل لسرز جہاد روان لے صحابہ کرام ہوگی دی کوڑانو سردار دا سرور منزونا قضا شو کوڑانو سردار دعا فرمائی یا اللہ سنگے جمانا مول قضا کا دا کافرانو پکورنو قبرنو کے اور بلکا زمان استا فریضہ قضا کرا کوڑانو سردار بیا اللہ پور دکائی یا اللہ زمان صحابہ کرام زخمی شو یا اللہ تپے دخپل طرف نسل راولا دعالو جانو سردار مبارک درگو کے اوہ کے وے لاسو دے اللہ تکش گوڑ کا صحابہ کرام والار دی کوڑانو سردار دعا کئی صحابہ کرام پہ پجم آمین کئی چی اللہم امین یا رب العالمین یا رب دعالو جانو سردار دعا منظر شوا دے طرف نپیسی لے راگلا پنگرو کی ولو مکڑلا دخوراک سامانے والا پگردنو کی ختم کو اوسی لیو یخنی راگلا گرد و غبار راگے سمر کافران چرازے اگا کند و خندق کے غرے گے صحابہ کرام پہ دا پاسا گزارو نشورو کا دقوق کے سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دا کافران و من لراغ او کافران تے چار چاپے رتو سعد ابن معاذ بانے غشراغ او سمال چے اولگید وینت روان شوا سعد ابن معاذ مکل عزیح پجڑا شو ویا پروردگار زغستا پا دن قربانی پیش کوم استاد محبوب پا ناموس قربانی پیش کوم یا اللہ تر اغم وجنما چھے ترکم وقت پور میں کافران پا محبوب علیہ السلام مغلوب کرینی ہو جانان دن میں تگٹلینی دقا وقت سعد ابن معاذ دا بدن نبی روان دا کوڑانو سردار مبارک فرمائل چہ دا سعد دا بدن نبی روان دا علا زماخی میں طرف دہرانیز دیکھا شپا جوڑا شلا تیار جوڑا شوا سعد ابن معاذ و یا اللہ دمرا میں روح کا چھے دقا یہودیان گیر کما دا کونانو سردار پاپو مبارکو کے اوبرزو ماں یرا دا کونانو سردار پوکے یہودیان راہ کل نصرانیان راہ کل کافران راہ کل سعد ابن معاذ والار دا بدن مبارک نے بھی نبہیگی کونانو سردار مبارک میں راغی
علیہ وسعد ابن معاذہ ستابے گانی سوالو نماورے دل اللہ قبول کرے ماتا معلومات سجت پیسہ لکھے اللہ فرمائی و مغب منے پاک بدا اللہ رضاوے کافر بکسا وگر افطار شو حکم ہے او کساد ابن چی معشومان دم آزاد زنان دم آزاد ضعیفان دم آزاد دا کم چزوانان کونانو سردار چی چاہ پکانی وشترے آقا دم قتل شے چاچ پہ دا توری گزار کرے آقا دم قتل شے او چاچ پہ دا غش گزار کرے آقا دم دل تک قتل او پزید مردار شے دوارو جانو سردارو فرمان چا سعد ابن معاذ فیصل زما فیصل دا سعد ابن معاذ پر رضا دا اللہ گویا کہ رضا دا غلو وارو وارو معاف کے زنانا معاف کے او دا زوانانا تکرد دا کافرو قتل و مردار شے یرا سعد ابن معاذ چکل حکم کٹول فیصل راگ لو شلا وے یا اللہ بدن نمی بھی نروان دا اس کو بھی جنت للے گے نو یا اللہ زرزے مانا سا واخلا دا کونانو سردارانا رضا کا او یا اللہ ترانا رضا شاہ محمد رسول اللہ میں پس زبان پروت دے او دا اللہ حمد و سناوائے ورل خبر رات یا رسول اللہ سلام علیہ یا رسول اللہ سلام علیہ کونانو سردار میں سلام کردو خوچو قتل صحابہ کرام والار دے وہ محبوب کریم راش سعد ابن معاذ سل گئے دے کونانو سردارا داغویزن کدن دے وہی زمانہ دے روح لارشی خوچ دا محمد رسول اللہ مبارک لگور ما کونانو سردار مبارک تشریف روڑو سعد ابن معاذن کدن یا رسول اللہ زخستا پنن بہن قربان شم یا رسول اللہ ستا پا دل قربان شما آخری سلگئی میری محبوب کریم جنازہ میں تپوگو مبارک ہوڑے محبوب کریمہ غسل تبرات ولاڑے محبوب کریمہ جنازہ برا لتاسو کھوے محبوب کریمہ پخپل لحظبہ میں خور و تسپار کونانو سردار مبارک بستر کو مبارک ہو کے راگ لے وے یا پروردگار معاصر دا صاحب ابن معاذ دمر من دا یا اللہ تورن رضا شاہ جبریل امین راضی و محبوبہ دا دل تزن کدن دے دل تجاڑے خبر عرش عظیم جاڑے دل تبدن خوزی عرش عظیم باندے برزلزل دا فرشتو جلوس جوڑ کھڑے رہے اللہ دربار کے حضری چیا اللہ سعد وفات سے نمون او یا ذرا فرشتے ہو منبد سعد ابن معاذ جنازے للاشو رب کریم والے اجازہ ورکھائی جبریل امین بمرازی میں کھائی بمرازی ورسر باو یا ذرا فرشتی ہوئی دکونانو سردار سعد ابن معاذ دوایا چت رضا شاہ اللہ ویز درنا رضیما یقولون وہ رہے جسوک دا اللہ پا دن زان قربانے اللہ وی زور نرزیم فرشتے وی زور نرزیم کونانو سردار فرمائے چزم ور نرزیم سعد ابن معاذ اس با اللہ تروح سپاری او شہادت کلمہ وی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ روحی قربان دا شہادت کو تے پور تکڑا او روح تے نفروازو کو انہا للہ